في الدنيا هذه كاين الناس اللي في قلبهم على لسانهم يبينوا كل شيء، بس كاين واحد اخرين ما تقدرش تفهم كيف واش راه يخمم. السلام عليكم. عفيتة تحياتنا مشاهدينا الكرام، اهلا ومرحبا بكم معنا في عدد جديد من حصة بيني وبينك. كما تعرفوا في كل عدد نستضيفوا معنا ضيوف جدد ونحكيوا معاهم في على بالك شفتك تبكيو بلا تحياتنا مشاهدينا الكرام، مرحبا بكم معنا في عدد جديد من حصة بيني وبينك. كما تعرفوا في كل عدد نستضيفوا معنا ضيوف ومعاهم نحكيوا على العشرة، وعندنا دي كيستيون بوزي منهم ونشوفوا كيفاش العشرة بيناتهم، اسكو مازالها محبة تزيد الزواج ولا تقص. واليوم مرحبا بضيوفنا الكرام، مرحبا بكم معنا. اوكي حافظة، كنت ديري البروديكسيون تاعك قولي بلي راح نبداو مع السيدة فلانة، راح يتفضل السيد فلان قولي له بالضبط. يسرى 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 يسرى. أحمد تفضل معنا باسبور سيادي. مرحبا. سلام يا أحمد. Oui, on est fiancé, on fait train, normalement l'acte برك ça sera un mois avant le mariage. وقتاش تعرسوا؟ اكتوبر ان شاء الله. اكتوبر. المهم اه واش الحاجات اللي يحب ياكلهم احمد؟ بون يحب بزاف لي بلا تراديسيونيل. Son plat préféré c'est douara, le deuxième tchouchoucha. Faut pas oublier c'est un chawi. ماشي يحب الرشطة؟ نو سا فيان اون تخوازيام. نو دوارا بوكو بلوس، هو يحب تو سكي غوج. Quel pays il veut ? L'Espagne et l'Italie, surtout. Je ne sais pas si j'aime l'Italie, l'Espagne. Bon, je ne sais pas si j'aime l'Italie, l'Espagne. Puisqu'il a voyagé, il a fait les pays arabes, il a fait Saoudi. Ah, d'accord. Ouais. Parce que, justement, il a bien fait. Quelle est la couleur de l'Espagne ? Le bleu et le noir. Il a bien qu'il a fait le bleu. Je ne sais pas. Non, moi aussi c'est ma couleur préférée. Ana ma nعرفوش شي حد بلو. معليش. Non non non, معليش صافي. والله نسمع نسمع برك، واش قلتي دوكا؟ Absolument rien, c'est pas grave. قلت لها ما نعرفوش شي حد بلو هذا انا. بصح حبيت نزيدكم من خير على الدرب. Voilà, dans 5 minutes, 10 minutes, on termine, on va prendre un café tous les trois. Non, non, excusez-moi, je ne peux pas prendre avec vous. Ça ne me gêne pas, absolument pas. Même si vous êtes son ex.
هذا قلب ولا خنيني؟ هذا قلب ولا خنيني؟ باسكو جو سوي شوف في على بالك الدنيا هذه سبحان الله ما تحيري ولا غير تحيري. بون دوكا كنت مع الزوجه تاعك احمد وسقسيتها اسئله عليك انت يا واش تحب واش ما تحبش واش الماكله اللي تحبها بزاف؟ مسفوف. Faut lui expliquer. Est-ce que vous chez un homme ou chez un beau? Non. Donc c'est quoi? Où est-ce que il aime? Mais je ne sais pas. Est-ce qu'un tien a donné les réponses? Les où est-ce que bon ça? Je ne sais pas. Mais la dernière fois, لا انا ما بوزي لي كيستيون وشي حب جي ريبوندو اه بيان باسكو قلت لي شنو وقع لا انا ما قلتش رشتا انا قلت دواره دواره شفتوها هي عرفتي انت ها اوه باسكو نعرفك ولا لا قصدي راه معلمك داروا لي تقلاله اه انا نعرفها نعرفها لا نورمال احمد سمح لي اوكي ماشي مشكل اتسيو كملي ها واش وين تحب واش من البلاد اللي تحب تروح لها لاسبان كندا هذا مش فين كتخزري في مصر يعني ما عجبكش الحال شتك شو خزرتي فيا خزرعي انا ابسولومون با الوغ لا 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 الوغ لا سي فوز افي كلكو شوز ا فو بروجي مدام الوغ ديزولا انا فوز ميم با ريغاردي انا نعرف ولا انت راه راجلك مي نعرفو من قبل كاين يا قلبك كان نروح مكان والو وخي سامونيت وروح لسبان كندا ضحكتني والله العظيم والله خبر لي تحبها بيروج بيروج باسكو لقى مرتك قالت لك البلو ولا مالي لابسها ها حبهم فيها هي مش فيك انت صافي لهنا ما راكش نشوف واحد ما تعرفيش ولا اسبان سي ما تعرفيش بيان كيفاش تعرفي بيان ما تعرفيش هاد لي ديتاي سي سكوندا سمحي لي سكوندا صافي تقدري تقولي العشره تاعك معاه حاجات كيما هادو بسيطه ما تعرفيهمش فيها سي تي بلوس مون ام طلقتي مدام سولي مون صافي قلبك بارد Si c'est votre avis. Allez. Ok, cher, si vous avez la caméra, pas de soucis. Il n'y a aucun souci. عندك هديه معنا عندك هديه معنا شنو هي هذه الهديه انا نقول لك سمحي لي مدام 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 ان شاء الله ربي يكمل بيناتكم ان شاء الله تلحقوا كما قال لك حتى اخر ان شاء الله انت وياه قبل ما نكملوا حبيت نسقسيك مدام على واش حسيتي وانا نسقسيك هكذاك
non, j'ai senti qu'il y avait quelque chose entre vous. Ouais. Puisque moi je lui ai demandé, il m'a dit c'est une amie. Pourtant non, c'est plus que ça. Vous avez très bien joué le jeu. Ça fait rire. C'est normal. Je suis jalouse de son assistante. Je suis même jalouse de son assistante. وانت احمد كيفاش حبيت تلعب مع زوجة تاعك هاد اللعبه؟ كنت نعرف الكاركتير تاعها ونعرف بلي اليزان مي على الانتيري على لي فريمون جالوس وعلى بالي بلي وليت نحكي معاهم ونقول لهم كابابل دير ديك مي كانت عاقلة على واش كنت داير في بالك. المهم نقدم لك هاد الهدية. ميرسي. الصحة. وسمحي لنا على التقلق اللي حمد ويسرى يعطيكم الصحه وبالبركه عليكم، وبمناسبه زواجكم نهنيكم ان شاء الله وربي يحفظكم.